مان غريب مسڪين ماڻهو آهيان. او منهنجي اڄ ڀيڻ گذاري وئي، چيومانس اڄ نه مر، پاڻ وٽ ڪرائي جا به پئسا ناهن، زوريء گذاري وئي، ڪفن جا پئسا به ناهن. نوٽ وڏو نوٽ آهي. مان توکي ڪاٿي ڏٺو آ. ها ٽي ويء تي ڏٺو هوندئي، روز ٽيزر ٿو هلي. نه نه، مان توکي ڪاٿي ٻئي هنڌ ڏٺو آ. ٺيڪ آ ٺيڪ آ، پوء اسان جي مدد ڪر نه. ڀلا مان لاش جو آخري ديدار ڪيان. نه ادا نه، هيء منهنجي ڀيڻ آ، اسان پردي وارا آهيون. وڏو وڏو نوٽ هي پيو آ. ائي هن جي ته پر دوا وٺڻي هئي. هڪڙو منٽ هڪڙو منٽ. مسڪرن جو ڳوٺ ٻئي مسڪرن جو مسڪرن جو. فقير دعا ڪجانء دعا ڪجانء ڏاڍو ڏک ٿيو. سڃا سڃا کاڌي ۾ نرڙ ۾ اچي لڳن ٿا. ڪير آ؟ ڇو آ؟ ڇا جي لاء آ؟ سپاهيو، لاش جي جلدي وٺو. خبردار! نه، اهو ظلم نه ڪجانء. اسان پرديدار آهيون. ته پوء ٺيڪ آ، اسان اکيون ٻوٽي لاش جي پوئتان جلدي وٺون. نه صاحب نه. هيء منهنجي ڀيڻ آهي. هن خودڪشي ڪئي آ. پوء ته ڏاڍو پڇتايائين. مرندي مرندي چئي وئي ادا! منهنجو منهن ڪنهن کي به نه ڏيکارجانء، مان هي ڪنو منهن ڪنهن کي ڏيکاريندس. منهن نه ڏيکار، ٻوٿ ڏيکار ڀلا. ها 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 ها. اڙي هيء ته سگهڙا، اڙي گهوڙا، مرڻ سٺائين پر مون سان شادي نه سٺائين. صبر ڪر صاحب، الله وڏو آ صاحب. اڙي سومر، زندگيء ۾ پهريون دفعو پيار ڪيو هو، سو به پهرين قسط ۾ پورو ٿي ويو. اڙي تون ڪاڏي ٿو ڀڄين ها؟ صاحب، قادن کي وٺڻ ٿو وڃان، هو ايمبولنس ڪرائڻ ويو آ. ڏسا، چئيس ته ايمبولنس ڪرائي اچي ته لاش کي کڻائي هلون. ٺيڪ آ صاحب. مان آيو آهيان مان مسٽر ڌنو ڌوٻي. آيو آهيان ته پوء ويهي رهو نه. اڙي مان آيو آهيان محترم موالي صاحب جو والد صاحب. ها ها مان ته توکي ڏسان ٿو نه. ائين بيٺو آهين ائين بيٺو آهين ڄڻ جهنگ ۾ ٻلو. ڌنو تون منهنجي بيعزتي ڪري رهيو آهين. اهو وري ڪيئن؟ ڌنو مون کي ڏسي توکي اٿي بيهڻ گهربو هو. پوء اهو موڙهو مون کي ڏئي تون باادب بيهي رهين ها. ڇو ڇو؟ تون ڪو اسڪول جو هيڊ ماستر آهين ڇا؟ مان حواليء جو والد آهيان. سوپ سيريل مشڪرن جو ڳوٺ سيزن ٽو جا تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽيء ۾. وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.